يا نور غطى ظلام الليل بشعاعه، نورا على نور بالكلمة وبالمعنى، بحر الهوى بحر واسع من دخل ضاعه، وأنا وقلبي دخلنا فيه وغرقنا. شفت أنا أشكال كل الحسن وأنواعه فيك أنت، وأشوف منك سحر يجذبنا. أقفل الباب وأتحكم بمصراعه، وأقول يا نفس لا، وتقول بانفنا هذا البشر والله أني فيه طماعة، وأنت الذي بتفرقنا وتجمعنا. حاولت أنا أصد بس القلب ما طاعه، كل ما خفيت تتلامس مشاعرنا. كنا أنت ولعت في صدري بولاعة، ونار الهوا ذي طفيت جات تحرقنا، والقلب بك هام وأنا أحاول قناعة، والآن أنا همت قل لي ويش يقنعنا. أصبحت مغرم ونفسي فيك ملتاعة، ونخفي الحب والأشواق تفضحنا. يا طب يشفي القلب كامل وجاعة، ذا الحين احنا ما عاد احنا كما كنا، غيرت طبعي وقلبي غير طباعه، يعني قد احنا انت من ذا الحين وانت احنا روحين في روح مخلوطه ومن صاعه. خيالنا الامس صار اليوم واقعنا، اعلنت ليك الولاء والسمع والطاعة، واقول يا من جمعنا لا تفرقنا، واليوم مشتي تفارقني ولا ساعة ولا اقل من ذلك ولا ادنى، لان انت لو غبت ساعة ضاقت القاعة، وظن ما عاد هذا الكون يوسعنا.